Message. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أخواتي متابعي هذه القناة، مرحبا بكم في هذا الفيديو الجديد اللي نحاول نشرح فيه طريقة إنشاء حساب فيسبوك انطلاقا من تطبيق فيسبوك. إذا عجبكم محتوى ديال هذا الفيديو هذا حاولوا تضغطوا على زر إعجاب، زر إعجاب. وإذا بغيتوا توصلوا بالجديد ديال هذا القناة هذه حاولوا تضغطوا على زر الجرس، زر أبوني. نبداو على بركة الله إنشاء حساب فيسبوك. من بعد ما بطبيعة الحال من تيليشارجيو لابليكاسيون فيسبوك من أبل ستور ندخلوا لها بهذه الطريقة. فيسبوك Se connecter. Paramètres de connecter. Se connecter à s'inscrire sur Facebook. Bouton. sur Facebook. نضغطوا على ضغطتين بأصبع واحد. Facebook. Rejoignez Facebook. En tête. نبلايو من اليسار اليمين. Démarrer. Bouton. démarrer. نضغطوا على ضغطتين بأصبع واحد. Comment vous appelez-vous? En tête. بعد طلب منا ندخلوا الاسم الشخصي والاسم العائلي. نبلايو من اليسار اليمين. Prénom. Champ de texte. Champ de texte. Modification en cours. Prénom. Point d'insertion au R majuscule. T majuscule. Y. Y. I. O. O. Y. U. U. N. N. E. E. S. بعد نبلايو من اليمين لليسار باش نطلعوا لو نون دو فامي. I. U. Y. T. R. E. Z. A. Utiliser. Nom de famille. Champ de texte. Point d'insertion à la fin. Le champ de texte. Y, J majuscule, K majuscule, K majuscule, Y, H, H, فوق espace. نبلايو من اليسار اليمين فوق اسباس. من بعد كتبنا لو نون دو فامي نبلايو من اليسار اليمين. Accéder. نلقاو في الكلافي بوطون اكسيدي. كليكو على ضغطتين بأصبع واحد. Quelle est la date de votre anniversaire? En tête. ندخلو تاريخ الزديات ديالنا. نبلايو من اليسار اليمين. 2 mai 2020. في هذا لو شون هذا التكست نكليكو ضغطتين بأصبع واحد. في هذيك الشون دو تكست كاينه التاريخ ديال اليوم. نضغطوا عليها ضغطتين. 2 mai 2020. من بعد نبلايو من اليسار اليمين تلقاو الخيارات باش نبدلوا تاريخ الزديات ديالنا. Vous pourquoi continue 2. Sélectionner. Éléments du sélecteur. Ajustable. 1 sur 12. 1, 30, 30, 20, 20, 20, 25. Sélectionner. 20, 20, 20, 21. Sélectionner. Mais. Sélectionner. Éléments du sélecteur. Ajustable. 6 sur 31. Avril. Janvier. Octobre. Sélectionner. 2020. Sélectionner. Éléments du sélecteur. Ajuste 1994. Sélectionner. Octobre 21. Continuer. Bouton. Quel est votre genre? En tête. من بعد اعطيني نختار الجنس اللي انا نكون انا نختار لا فام على حساب الجنس ديالنا. نبلاي من اليسار اليمين نلقى خيارات فام نضغط على ضغطتين بأصبع واحد. Sélectionner. من بعد نبلاي من اليسار اليمين. Personnaliser. Sélectionner suivant. Bouton. نضغط على ضغطتين بأصبع واحد. Quel est votre numéro de mobile? En tête. ندخل النيميرو التليفون. هنا كاين جوج خيارات، اما نكري الفيسبوك ديالي بالنيميرو التليفون ولا نكري بكونت جيميل. انا تنحبذ الاخوان الاخواتي تكري الفيسبوك بالكونت جيميل. علاش؟ لان النمر التليفون قابل للتلف، قابل للبلوكاج، قابل التليفون كامل يتسرق منا ولا يخسر. نفضل نكري فيسبوك بالكونت ديال جيميل. هو نفس الطريقه انا نكري بكونت ديال جيميل. وبالنسبه للاخوان اللي بغاو يكريو بالنيميرو التليفون يدخلوا لهذا لو شون دو تكست. Indicatif. Entrez votre numéro. Champ de texte. نيميرو التليفون يدخلوا النيميرو التليفون. وبالنسبه للاخوان اللي بغاو يكريو بكونت جيميل يدخلوا لهذا لو شون دو تكست. Utilisez votre adresse email. Bouton. هذا يكليكوا عليه بضغطتين. Utilisez votre adresse email. Quelle est votre adresse email? En tête. Quelle est votre adresse email? بلاي من اليسار اليمين. Entrez votre adresse email. Champ de texte. الايميل ديالي. بالنسبه للاخوان اللي متتوفروش على كونت ايميل غنلقاو في لا ديسكريبسيون ديال هذا الفيديو هذا لو لين ديال الفيديو اللي تشرح فيه طريقه انشاء حساب جيميل. نضغط ضغطتين فوق هذا لو شون دو تكست نكتب champ de texte. Modification J K L K K I I N N R E E nombre 5 5 8 8 3 3 2 2 arrobase lettre G G L M majuscule M M A A U I I K G J
K L L point point F X C C I O O J K L M. حنا دابا بالنسبه للاخوان اللي يدخلوا نيمير التليفون، حنا مقادين دابا في المراحل. من بعد ما يدخلوا تا هما النيمير التليفون ديالهم غيمشيو للبوطون arrobase point accéder اكسيدي اللي كاينه في الكلافي، وكليكيو على ضغطتين بوصوه واحد. créer un mot de من passe بعد en tête يدوزوا كاملين، سواء اللي اختاروا يكريو الفيسبوك بنيمير التليفون ولا بكونت جيميل، يدوزوا يدخلوا mot المود de باس passe ديال champ de الفيسبوك texte ديالهم. champ de texte ندخل الكونت modifier المود باس كيما Y تشوفوا، Y I كليك فوق الشون دو تكست Oscar O وندخل المود U باس باختياري. N N E E S S nombre lettre 2 2 2 supprimer 2 7 8 9 0 0 2 2 8 9 0 0 كاين واحد الملاحظه بالنسبه champ de للفيسبوك، texte effacer le texte entrer une combinaison d'au moins 6 chiffres هنا lettres et خصو signes يكون de 6 chiffres. ponctuation tels que يكونوا لاتر ولا اعداد ولا اللي كان، المهم يكون 6 لي كاز عامرين. نمشي فوق الكلافي espace عاوتاني accéder نختار اكسيدي، كليك ضغطتين فوقها. accéder finaliser من votre بعد inscription en tête هاد لي ريغلومون ديال الفيسبوك نبالي من اليسار اليمين. en condition de politique inscrit vous avez inscription نلقاو bouton انسكريبسيون، كليك على ضغطتين فوق انسكريبسيون. création de votre compte ديال point de ديال suspension لاباج. نتسناو واحد شويه. Facebook première connexion en cours قال لي بروميير كونيكسيون. يعطيني votre هنايا profil ajouter votre photo Ajouter. en tête اون فوتو، كاينه جوج خيارات هنايا. ignorer ajouter une photo de ignorer ajouter une photo choisir Ima. une photo choisir une photo bouton تختار فوتو من الفوتوتيك ديالك، ولا prendre une photo ولا bouton تاخذ صوره بلاباري ديالك. انا هاد ليطاب هاني نينيوريها ajoute ignorer حتى من بعد bouton من اجوتي ignorer فوتو. créer هنا قال bouton لي retrouver ignorer Facebook importez continuellement vos contacts pour savoir qui est sur Facebook هنا dites-nous ensuite qui ajouter à vos amis اللي ندخل الكونت ريبرتوار ديالك باش نشوف لي زامي اللي عندهم الفيسبوك وياجوتوهم ليا، démarrer بروبوزيهم bouton ليا. اللي بغى يدير هاد العمليه ديال ديماري، انا بالنسبه ليا نخليها حتى من بعد. Facebook ignorer غندير bouton انيوري. confirmer بعد l'adresse email en يعطيني tête واحد confirmer que c'est entrer le Code. code de confirmation صيفطو ليا. champ de texte انا دونك كريت الكونت فيسبوك ديالي بالايميل، صيفط ليا الكود في الايميل. بالنسبه للاخوان اللي كرياو بالنيمير التليفون، صيفط لهم كود على شكل اس ام اس في الميساج. هذاك الكود كوبيه ويحطوه في هاد لو شون دو تكست. انا نمشي للايميل champ de texte Facebook doc mail un email non lu نشوف الميل ديالي. mail Outlook Gmail Ketab Younes 078 kin 5832@gmail.com 3 kin 5 non lu non lu Facebook 78746 et votre code de confirmation Facebook نبالي non من lu اليسار اليمين باش نشوف الكود. N action Copier. bonjour vous avez confirmé il pourra 70 Facebook 78746 ها هو الكود. غنكليكي بربعة الاصابع فوق ليكرون 4 مرات. كليكي 4 مرات بربعة اصابع فوق ليكرون فوق هذاك الكود. 78746 copié dans le presse-papier ها هو قال لي كوبي دون لا بريس بابيي. رجع للفيسبوك، Facebook نمشي لهاد كل شون دو Facebook تكست. champ de كليك texte ضغطتين بأسبوع واحد. modification en الضغطة cours الأولى عادية، والضغطة entrez le code de الثانية confirmation مطولة. point d'insertion au début action disponible هاي كولي coller commande 78746 نبالي من اليسار اليمين. envoyer renvoyer l'email bouton شوف هاد الخيارات هادو envoyer تما. renvoyer l'email bouton هنا في حالة إلا ما وصلتكم الإيميل غديروا رونفوي لو كود. changer d'adresse email إلا bouton كانت لادرس إيميل خاطئة دي شونجي لادرس إيميل. confirmer par téléphone إلا بغيتي bouton تكونفيرمي هذاك يجيك الكود في اس ام اس في اس ام اس في التليفون ديالك، تكليك على هاد لو بوطون هذا، ومن بعد تمشي الاس ام اس عاوتاني تكليك أو تكوبي هذاك لو كود وتجي تكولي هنايا. نبالي من اليسار اليمين نشوف شنو الخيارات اللي كاينين. confirmer par changer d'adresse email confirmer par 1 0 envoyer champ de texte envoyer renvoyer changer confirmer 1 confirmer par 1 2 3 4 5 6 0 supprimer هنا enregistrement de l'écran en cours
Données cellulaires. Confirmer que c'est champ de texte. Modification en cours. 78 746. Point d'insertion à la fin. Envoyer. Bouton. Envoyer. Cliquez là. Estomper. Envoyer. Bouton. Votre profil. Onglet. Ajouter story. Bouton. Story. Ajouter des amis. Bouton. Ajouter des amis. Ajouter des amis. تتمنى الفيديو ينال الإعجاب ديالكم وتمكنوا من إنشاء حساب فيسبوك لوحدكم إن شاء الله. إلا عجبكم المحتوى ديال هذا الفيديو هذا حاولوا تضغطوا على زر جيم كما قلت لكم في الأول. وإلا بغيتوا تواصلوا بالجديد ديال هذه القناة هذه حاولوا تضغطوا على زر أبوني. وليلة سعيدة. تتمنى لكم enregistrement de